السلام عليكم. هذا الفيديو هذا غادي نشوفوا فيه تمرين حول المتراجحات التي تحتوي على اكسبوننسيال، دالة الاكسبوننسيال يعني الدالة الأسية. Dans cet exercice, nous allons voir ou bien nous allons résoudre quelques inéquations dans lesquelles figure la fonction exponentielle. Voici l'exercice. C'est un exercice pour les élèves du baccalauréat sciences physiques. Et les élèves du baccalauréat sciences de la vie et de la terre, ils peuvent aussi suivre ou bien résoudre facilement ces exercices. Alors, comme prérequis pour résoudre de telles inéquations, on doit connaître premièrement ce qui est essentiel, l'étude de signes d'un trinôme du deuxième degré. نعرفو كيفاش ندرسو إشارة ثلاثية الحدود من الدرجة الثانية، وهذا مقرر السنة الأولى بكالوريا، ماشي السنة الثانية وإنما السنة الأولى بكالوريا. إذا ليكزارسيس هو هذا. Résoudre dans R les inéquations suivantes. Première inéquation, deuxième, troisième et quatrième. Alors ceci c'est très important de maîtriser la résolution de telles inéquations parce que ces expressions peuvent être ou bien etc. Par exemple, logarithme népérien de la fonction ceci, trouver son domaine de définition, ou bien ceci figure sous une racine carrée. Ceci est seulement une remarque très importante. Imkellina matalan had ta'bir hada imken dakhil logarithme népérien. Yqoul lik awjid majmou'at ta'rif log népérien dial had ta'bir aw matalan taht al jadr ila akhir. Idan hna khassna nkounou yani mtala'in ala kifash nhallou هاد النوع من المتراجحات. إذا غنبداو بالمتراجحة الأولى، 5 إكسبونونسيال دو إكس موان 2 إكسبونونسيال إكس موان 3 سوبيريور ستريكتومون أ زيرو. يعني هنايا كنتكلم بشوية فرنسية شوية لغة دارجة باش يفهمونا حتى التلاميذ أو الطلبة ديال شعبة الفرنسية، يعني أوبسيون فرونسي. إذن المتراجحة ديالنا نوتر إنيكواسيون إلي لا 5 إكسبونونسيال 2 إكس موان 2 إكسبونونسيال إكس موان 3 سوبيريور ستريكتومون 0 سولا إيكيفو أ. ألوغ إكسبونونسيال 2 إكس حسب خصائص القوى، يعني خصائص القوى راه مدروسة في الإعدادي. إذن إكسبونونسيال 2 إكس يمكن لي نكتبها إكسبونونسيال إكس بين قوسين الكل أسيدنا. إذا غتعطينا 5 إكسبونونسيال إكس أونتر بارونتيز أو كاري موان 2 إكسبونونسيال إكس موان 3 سوبيريور ستريكتومون أ زيرو. مانتونون جو في فيغ أن بتي شونجمون دو فاريابل. ألوغ جو في بوزي إكسبونونسيال إكس إيكال أ غران إكس. Et n'oubliez pas que exponentielle x il est supérieur strictement à 0, quel que soit x appartient à R. Donc, notre inéquation devient ou bien équivaut à 5 grand x au carré moins 2 grand x moins 3 supérieur strictement à 0, avec grand x bien sûr et supérieur strictement à 0. Et donc, qu'est-ce que je remarque? ثلاثية الحدود من الدرجة الثانية وبغيت نشوفها في بلاصة موجبة قطعا. إذن هنا ضروري خصني نمر من تعميل، أو بعبارة أخرى نوجد الجذرين ديال هاد الحدودية هادي من الدرجة الثانية. إذن باش نوجد الجذرين خصني
نعمل دلتا يعني لو discriminant de cette expression. Donc, après avoir calculé grand X et grand Y, ce n'est pas l'objet de notre exercice, mais vous allez résoudre cette, mettre égal à 0 et résoudre l'équation. Vous trouvez X égal à 1 et X égal à moins 3 cinquièmes. Donc, la factorisation sera grand X moins 1 facteur de 5 grand X plus 3, bien sûr, sur strictement supérieur à 0. Avec X, bien sûr, supérieur strictement à 0. Et donc, je vais faire tout simplement, alors la méthode que j'ai adoptée ici, elle est très très simple. Même les élèves de la première année baccalauréat, ils peuvent assimiler ou bien comprendre ceci. Donc, je vais étudier le signe de l'expression x moins 1 facteur de 5x plus 3, c'est-à-dire de 5x au carré moins 2x moins 3, c'est la même expression. Ceci, elle est factorisée et ici, elle est développée. Donc, je mets un tableau, le tableau de signes, c'est déjà, vous êtes habitué à faire ça. Donc, grand X moins l'infini plus l'infini. Alors, la factorisation, ici, c'est x moins 1 facteur de 5x plus 3. Alors, j'ai dit, les racines, ce sont moins 3 cinquièmes et 1. Alors, l'expression 5x au carré moins 2x moins 3 s'annule pour les deux valeurs moins 3 cinquièmes et 1. Donc, je mets un 0 ici et un 0 ici. D'après ce que vous avez étudié dans la première année du baccalauréat, entre les signes, l'étude du signe d'une expression du deuxième degré, d'un trinôme du deuxième degré, entre les racines signe contraire de A, alors le A ici dans notre cas c'est 5, donc son signe c'est plus, donc entre les racines je vais écrire le contraire, c'est-à-dire moins, et à l'extérieur des racines c'est plus, plus. Donc l'expression 5x au carré moins 2x moins 3, elle est positive dans l'intervalle moins l'infini moins 3 cinquième, et dans l'intervalle 1 plus l'infini, tandis que dans l'intervalle moins 3 cinquième 1, elle est négative. Mais nous, qu'est-ce qu'on veut? On veut qu'elle soit positive. Elle est positive où? Elle est positive dans l'intervalle moins l'infini moins 3 cinquième, puisque ici strictement, donc c'est ouvert, union l'intervalle 1 plus l'infini. Il y a une l'ishara al-mujaba fi kayna kayna hna kayna fi had l'intervalle hada min hna hatta lhna moins l'infini moins 5 tiers ou kayna kadhalik ishara mujaba hnaya l'intervalle 1 plus l'infini. Had chi li ktebt hna ma'a adam nisyan x mujab qat'an. Notre inéquation équivaut à ceci. Donc, باش نعرف مجموعة الحلول, إذن هنا خصني ندير المستقيم العددي موان لانفيني بلس لانفيني ونوضع الأعداد هادو في الترتيب أوردوني موان 5 تيار et je mets le 0 et le 1. 1 est supérieur à 0, موان 5 تيار est négatif, il est inférieur à 0. نوضعهم على المحور يعني العددي او المستقيم العددي. اذا هنا هذا الانترفال هذا موان لانفيني موان 3 سنكيام اوفر اونيون 1 اوفر بلس لانفيني, وهو المجال او المجالين اللي رمزت لهم باللون الاخضر اللي خدشتهم اشوري كو جي اشوري افيك لا كولور فيرت. الوغ سي سيلوي لا سا سي cet ensemble x strictement positif كبر قطعا من صفر ها هو الشيء اللي درت بالحمر ها 0 supérieur strictement 0 وهو la partie او المجال المخدش او assuré avec la couleur rouge. Ce qui nous intéresse les deux, c'est-à-dire l'intersection. Alors l'intersection de la partie coloriée en vert avec la partie coloriée en rouge, c'est 1 plus l'infini. Alors vous voyez que les deux couleurs sont superposées ici, de 1 jusqu'à plus l'infini. Donc, cela, tout ceci,
équivaut à x appartient à l'intervalle 1 ouvert. Faites bien attention, parce que nous avons ici strictement, donc il faut ouvrir l'intervalle, l'intervalle x, x appartient à l'intervalle ouvert 1 plus l'infini. Et cela veut dire que x est supérieur strictement à 1. Et cela veut dire que, alors je remplace x maintenant par exponentielle x, donc j'obtiens exponentielle x est supérieur à 1. Et n'oubliez pas que la fonction logarithme est une fonction croissante, donc j'introduis ici logarithme dans le premier membre et le logarithme dans le deuxième membre. دلت لوغاريتم دالة تزايدية إذن كتحافظ على ترتيب الأعداد من كنمر من الأعداد إلى الصور إذن لوغاريتم من البيريان ديال إكسبونونسيال إكس غيبقى دائما نفس الترتيب أكبر من لوغاريتم من البيريان دو أن لوغاريتم من البيريان دو إكسبونونسيال إكس سوسي هذه راه خاصية معروفة هي إكس أكبر قطعا لوغاريتم من البيريان دو أن هو صفر إذن هنا وهذا يعني أن x تنتمي إلى صفر مفتوح زائد لا نهاية. Donc la solution de notre inéquation ou bien l'ensemble des solutions de notre équation c'est l'intervalle 0 plus l'infini ouvert à 0. غندوز التمرين أو المتراجحة الثانية. غادي نحاول يعني هنايا نتعمق شوية في الحلول. علاش؟ لأن هذا الشيء مهم جدا. 3 exponentielle x moins 2 fois exponentielle moins x plus 1 est inférieur strictement à 0. Ceci équivaut à 3 exponentielle x moins x moins 2 sur exponentielle x. Moins 2 sur exponentielle x. يعني كنزول هاد العلامة هنا مني كنقلب. إذن زائد واحد أصغر من صفر. ceci équivaut وهذا يكافئ. غادي نوحد المقامات هنا. يعني المقام هنا هو exponentielle x. إذن كل شيء غيضرب exponentielle x فوق. يعني بالنسبة للتوحيد. إذن غتعطيني 3 exponentielle x و exponentielle x هي exponentielle x أو كاري. Moins 2 plus exponentielle x, le tout sur exponentielle x, inférieur strictement à 0. Et le exponentielle x qui se trouve au dénominateur, il est strictement positif, quel que soit x appartenant à R. C'est-à-dire la khasiyat, l'exponentielle. Il n'y a pas d'indic comme équivalence ici, que t'as qu'à faut, 3 exponentielle x au carré, plus... نجيب هذه هنا تبادل جمع تبادلي plus exponentielle x moins 2 inférieur strictement à 0. علاش؟ لأن المقام موجب قطعا. إذن هاني حصل تاني على معادلة من الدرجة الثانية أو متراجحة عفوا من الدرجة الثانية. إذن باش نعرف ليها الإشارة ديالها يعني باش نعرف هذه الإشارة هذه خصني نعمل الجدول والجدول هنا خصني نوجد الجذور او لي غاسين ديال هذا التعبير الحدودي. هذا الشيء ما كيهمش هنايا. اذا خاصك تكون تعرف تحسب دلتا يعني لو ديسكريمينون وتوجد لي غاسين. اذا هنا الجدول هو هذا غونت اكس موان لانفيني بلس لانفيني 3 اكس او كاري بلس اكس موان 2 لي غاسين هما موان 1 لي غاسين غونت اكس هما موان 1 و 2 تيير. Alors, 3x au carré plus x moins 2 s'annule, yen adim, fi naqis wahed, wa fi itnan ala talata, bain al-jadrain, al-jadrain ou madu, binatum hna, khassou ykoun x isharat a, ou a hiya talata, isharat wa hiya zaid, idan x wa huwa naqis, wa kharij al-jadrain, isharat a, yani a ra moujabana ya zaid. زائد. إذا حنا شبغينا هاد التعبير هذا يكون سالب قطعا. فينا بلاصة سالب؟ ها هو سالب هنا إلى نيجاتيف دون لانترفال موان زان دو تيير ستريكتومون. دونك لانترفال إي أوفير دي دو كوتي.
يعني مفتوح في الأصل ومفتوح في الطرف، مع دائما إكس أكبر من صفر. إذا حصلت على هاد النظمة هذه اللي بغينا نقولو. إذا باش نوجد الحلول، إذا خاصني نرسم المستقيم العددي دائما كوم دابيتود ونمثل عليه هذا المجال وهذا. إذا المجال ناقص واحد جوج على ثلاثة ها هو يا، والصفر راجع بيناتهم، صفر راجع أكبر من ناقص واحد وأصغر من اثنان على ثلاثة. إذا المجال ناقص واحد اثنان على ثلاثة ها هو رسمته بالأحمر، والمجال صفر إكس أكبر قطعا من صفر يعني صفر زائد لا نهاية مفتوح ها هو بالخضر، صفر زائد لا نهاية أونفير جوج لي أشيغي أونفير. إذا أنا شبغيت عندي هنا لاكولاد كما أشرت في مجمل الفيديوهات ديالي، هاد لاكولاد راه كتعني و كتعني اي لوجيكمون. اذا هنا اي كتعني التقاطع، اذا التقاطع ديال اللونين الاحمر والاخضر هو المجال من هنا حتى لهنا، هو المجال صفر اثنان على ثلاثة بطبيعة الحال مفتوح، مجال مفتوح ها هو كتبته هنا. Cela équivaut à x appartient à l'intervalle 0 de tiers ouvert, et cela équivaut à dire que grand x est compris entre 0 et 2 tiers. Mais grand x c'est quoi? Grand x c'est exponentielle x, donc cela équivaut à dire que exponentielle x محصور بين صفر وزوج على ثلاثة. وكنعرفوا أن logarithme, la fonction logarithme, là c'est une fonction croissante, يعني تزايدية. إذن الانتقال من الأعداد إلى الصور كيبقى نفس الترتيب. إذن غادي نطبق logarithme هنا هنا هنا. logarithme ديال زيرو راه هو موان لانفيني، إذن غتعطيني x. logarithme ديال exponential x راه هو x، يعني x ينتمي إلى المجال موان لانفيني. لوغاريتم ني بيغيان ديال جوج على ثلاثة بطبيعة الحال مفتوح هنايا عند جوج على ثلاثة. وهذا هو مجموعة حلول المتراجحة ديالنا. توازيام توازيام إنيكواسيون. ألو إنيكواسيون سي سيلا، إلي إكريت إيسي. Il est donné comme un produit de deux facteurs qui est, يعني بغينا يكون موجب قطعا. نفس الطريقة هنا غادي نعمل، يعني بلا ما نبقى نطول، هادشي كلشي راه أصبح واضح. إذا هنايا غتعطيني هنا 2 إكس كاغي، هادي موان 5 غران إكس بلوس 3، وهادي غنوحد ليها المقامات إلى آخره، وغنقسم بإكسبونونسيال إكس، أو بيان إكسبونونسيال إكس راه موجب قطعا، غتعطيني grand exponentielle x au carré moins 3 exponentielle x moins 4 حل هنا كيما درت هنا هنا ici ça ressemble totalement à ceci donc j'obtiens un produit اللي وصلت منه ثلاثية الحدود من الدرجة الثانية، والآخر العامل الآخر تا هو وصل منه ثلاثية الحدود من الدرجة الثانية، يعني بغيناها تكون أكبر قطعا من صفر. إذا غادي نعمل جدول الإشارات. إذا غندرس الإشارة ديال هذا العامل الأول، جوج إكس أس اثنان ناقص خمسة إكس زائد ثلاثة، إي لو سيني دو إكس أو كاري موان تخواز إكس موان كاتر أوسي. دونك جو دوا شيرشي لي غاسين، خاصني نبحث على الجذور ديال هاد الحدودية وهادي. الجذور ديال هاد الحدودية الأولى هما واحد وأربعة، يعني هما واحد وثلاثة على جوج، عمل دلتا وخرج وجد الجذور. إذا غتلقى واحد وثلاثة على اثنان، بين الجذرين عكس إشارة أ، أ هي اثنان، وخارج الجذرين إشارة أ زائد زائد. الحدودية الثانية كذلك تا هي غنوجد ليها الجذرين ديالها بحساب دلتا إلى آخره، غتعطيني ناقص واحد وتعطيني أربعة.
بين الجذرين عكس إشارة A. A هي واحد، هي هذا العدد اللي كاين هنا واحد، والمعامل ديال X أس 2. إذن بين الجذرين، ها الجذرين ها هما، ها هما ناقص واحد وربعة. إذن بيناتهم هنا غيكون عكس إشارة A. A واحد يعني الإشارة ديالو هي زائد، العكس ديالها هو ناقص. وخارج الجذرين الإكستيريور دي غاسين لو سين دو A، لو سين ديال A هنا هو بلوس. إذن هنا الجودة لو برودوي بلا ما نكتب، يعني المكان غير كافي باش نكتب الجودة هنا، جي إكري تو سامبلومون لو برودوي دو سي دو. دونك هنايا لاحظوا أن الأصفار يعني الجودة هنا كاين عادم بالنسبة ليهم بربعة. لو برودوي سانيل pour les quatre valeurs trouvées. Donc R il est divisé en quatre parties. Cette partie c'est là, c'est là, c'est là, c'est là. Moins l'infini moins 1, moins 1, 1, 1, 3 demi, 3 demi, 4 et 4 plus l'infini. Plus fois plus ça donne plus, plus fois moins ça donne moins, moins fois moins ça donne plus, plus fois moins ça donne moins, et zaïd fi zaïd kayati zaïd. Hna ach bghina, بغينا أكبر قطعا من صفر، أكبر قطعا من صفر يعني موجب، موجب قطعا. الموجب في كاين، كاين هنا، كاين هنا، كاين هنا. ألوغ هنا فين نطلع الفوق ونشوف لانتيغفال موان لانفيني موان زان أن تخوا دومي كاتر بليس لانفيني. دونك سكو جي إكري إيسي، دونك نوتر بوتي سيستيم دين إكواسيون إكيفو أ إكس أبارتيان أ موان لانفيني moins l'infini moins 1, union 1, 3 demi, union 4 plus l'infini, sans oublier que x est supérieur strictement à 0. Donc je vais faire l'intersection de cet intervalle et de cet intervalle, c'est-à-dire la réunion de ces trois intervalles, inter, taqato, sefer, zaïdaniel, idem hadou. رمزت ليهم بالحمر، ها هما يا لونتهم بالحمر، وهادي سوبيريور ستريكتومون زيرو هي زيرو بليس لانفيني، ها هو بالأخضر. إذا في كاين التقاطع، التقاطع كاين غير من أن حتى لتلاتة على اثنان، ومن ربعة حتى لزائد لا نهاية، هاهي كتبتها أنا سكو جي كريسي. دونك إكس أبارتيان à l'intervalle ouvert moins 1, 3 demi, union l'intervalle ouvert 4 plus l'infini. Et le grand X, c'est quoi? C'est exponentiel X. Donc exponentiel X appartient à la réunion de ces deux intervalles. L'intervalle 1, 3 demi, union 4 plus l'infini. La fonction logarithme, c'est une fonction croissante. Comme vous voyez, le graphe d'ILA, vous devez connaître le graphe de la fonction logarithme népérien, puisqu'elle est croissante, donc elle conserve l'ordre des nombres en passant aux images. Donc, on dit l'image d'IL exponentielle x, y, x, logarithme, logarithme d'IL 1, logarithme d'IL 1, ou logarithme d'IL 1, يعني كونسيرفاسيون الحفاظ على الترتيب، ترتيب الاعداد اللوغاريتم دالة تزايدية. اذا غتعطيني اكس ابارتيان لوغ دو ان هي زيرو، لوغ نيبيريان ديال تخوا دومي هي لوغ نيبيريان ديال تخوا دومي، اتحاد لوغ نيبيريان ديال ربعة هي اثنان لوغ نيبيريان ديال اثنان، و لوغ نيبيريان ديال لانفيني كوم فو فويي سي انفيني. Donc x appartient à l'intervalle ouvert 0 log népérien de 3 demi ouvert union ouvert l'intervalle 2 log de 2 plus l'infini. Idem هذه هي مجموعة حلول المتراجحة ديالنا. نمشوف رابعا إلى المتراجحة الأخيرة، وهذه حالة خاصة يعني بسيطة هي. إذن حل هذه المتراجحة أو فيها دوبل إينيغاليتي، فيها متراجحتين معا. إذن أنا هاد الكتبة هادي إكسبونونسيال دو إكس بليس أن، هذا راه عدد موجب قطعا، موجب وما كاين عادمش، لا ينعادم، هاهي في كاتبها ليكغي سي. دونك جو في ملتيبليي لي تخوا مومبغ
نضرب هنا ونضرب هنا ونضرب هنا ب exponential 2x plus 1 وتعطيني موان زين فو exponential 2x plus 1 هنا من غادي نضرب فيها غادي نختازل وتعطيني exponential 2x موان زين أصغر من علاش إذا ضربت أطراف أو طرفي متفاوتة في عدد موجب المتفاوتة لن يتغير الرمز ديالها Si je multiplie les membres d'une inéquation par un nombre strictement positif, j'obtiens une nouvelle inéquation qui a le même signe. Donc, on a dit, il y a un drop moins 1, on a obtenu moins exponentiel 2x moins 1, inférieur, et on a dit juste le mot de faute à 1, on a dit, وهادي اللي جوج موان اكسبونونسييل 2x موان 1 انفيريور ا اكسبونونسييل 2x موان 1 اي اكسبونونسييل 2x موان 1 انفيريور ا اكسبونونسييل 2x بلس 1 ابري افوار ملتيبليي بار 1 دونك لا بروميير هادي عندي موان 1 في الطرف الاول ونفسه كاين في الطرف الثاني اذا غيتختازل اش غيبقى عندي غيبقى عندي moins exponentielle 2x inférieur à exponentielle 2x. On a besoin de moins exponentielle 2x. On dit à la tarafena, à tous les jauges exponentielles. Jauge exponentielle x akbar min 0. On a besoin de l'itna, l'itna, عدد موجب غير منعدم. Il y a un autre exponentielle 2x supérieur à 0. هذا الشيء اللي كنشوف في هذه الكتبة هذه الكتبة راه إلي فغي كيلك سوا إكس أبارتيان إر، علاش؟ لأن ليكسبونونسيال ديما موجب وغير منعدم، إذن هادشي راه فغي، كيلك شوز دو فغي، كيلك سوا إكس أبارتيان إر، وهادي تاني هنا عندي إكسبونونسيال دو زيكس كاينة في الطرف الأول وفي الطرف التاني، غنختازلها جو سامبليفي، إل مو غيست موان زان إنفيريور ستريكتومون أ أن، موان زان إتيل إنفيريور ستريكتومون أ أن؟ بيان سيغ وي. C'est quelque chose de vrai. Alors, logiquement, quelque chose de vrai et quelque chose de vrai, c'est toujours, ça donne du vrai, quel que soit x appartenant à R. Donc, notre ensemble de solutions, c'est l'ensemble des nombres réels. Et dans le mot à l'âge, il a dit, je m'ouvre, il y a là, il y a R. Quel est le mot à l'âge? هادي مثلا غادي نعطيكم واحد المثال هنايا في التمارين في الفيديوهات اللي درست فيهم لارك سينوس اي لارك كوسينوس بحال مثلا الا قال لك عطاك هادي هادي غير كملاحظه مهمه الا عطاك لا فونكسيون ارك سينوس 2x موز 1 سور اكسبونونسييل 2x موز 1 سور اكسبونونسييل 2x بلس 1 وقال لك وجد مجموعه التعريف اذا غتحط هادي غتحط هادي وتم غادي وتحل في المتراجعه وغتلقى المجموعه مجموعه الاعداد الحقيقيه كلها حتى لاك كوسينوس هي راه كتكون محصوره بين موانز و ان هذه غير ملاحظه فقط بالنسبه انا ما كنتكلمش على التلاميذ ديول العلوم الفيزيائيه ولا علوم الحياه والارض لانهم ما كيعرفوش كاع بتاتا هاد لي فونكسيون هادو لارك سينوس الى كوسينوس هذا كملاحظه لشي واحد من الطلبه ديال السنه الاولى جامعيه والسنه الثانيه اللي كيدرسوا هذا الدور هذه غير مجرد قوس تكلمت عليها غير بين قوسين اذا هكذا اكون قد انهيت هذا التمرين الى اللقاء في فرصه اخرى بالنسبه لتمرين اخر ومفهوم اخر au revoir